سلام عزیزای دل، امید که جور صحتمند باشین. خوش آمدید به یک برنامه دیگه از مو. امروز حدس بزنید چیکاره؟ کاکا جان تایتل نوشته کدو. دوستا، امروز مو کسته کوچ‌کشی دره دیگه. امروز روز آخر از مو ده هتل کوچ‌کشی دره. البته اگر ویدیو دور دراز شنه، ما از خانه ویدیو نمی‌گیرم. اگر دور دراز شد که از خانه ویدیو بگیرم، یک دور دراز شد، باز خیر، او با خانه که سورپرایز باشه دیگه، باز ده برنامه دیگه باز انشالله سیل نین. امروز مو کوچ‌کشی دره و مثلا روز اول که مو ره ده هتل میره، قانونش کسته ایه، مثلا اگر یک ماه مونی، 1.5 ماه مونی، 30 دلار از ماه اول از مو می‌گیره. از هر نفر 30 دلار می‌گیره. میگه مثلا روز آخر که مورین، مثلا خرابکاری نکنین یا مثلا پیله میده نکنین یا خانه نیت نکنین. تو خلاصه اوش خود شمو فهمین دیگه. مثلا ده خانه دیگه اشتوک ریزه شش خراب کنه. باز مو خدا شکر اشتوک ریزه میزه نداشته دیگه. یک برار دارم که زیر سنه، او خرابکاری ننه دیگه. باز اون کس میه خانه چک مونه، خوب باشه دیگه، پس که مو 30 دلار ده هر کس میده دیگه، پس ده پول شی میده دیگه. مو هتل کلان خلاص موشه دیگه، یک روز ده خانه بوری دیگه و امی پول که گفته بودم دی ولکام مانی و دیگه پولایی که مثلا ماهیانه میده، اون کس همه شی میده. یعنی ده بانک رینه، کارت بانک از مو کجا کده و مو ده بانک رینه. باز اون کس موری چینه از بانک، یا از بانک موری یا موری مثلا چینه آنلاین بانکینگ مونی، مثلا از اینجی کسته از طریق RBC کسته، بانک شی RBC، مو کس آنلاین بانکینگ دره، من کارت بانکی دره. باز ده خانه هم کس مو تخت مخت چیزا آردر داده. باز موری من دوستا، اگر مثلا تخت مخت رسد، باز از تخت مخت چیزا ویدیو می‌گیرم دیگه. باز وای فای شی کسته اگه شد، مثلا وای فای نصب نید کار نوت کنه، خلاصه از او چیزا کس ما ویدیو می‌گیرم. اگر نشد دیگه شما از بزرگی خو ببخشین. خیر، بس دیگه برنامه بس حتما چینیم، نشان میدیم، برنامه دیگه شما می‌گیرم دیگه. امروز پوریم سیل کنیم که مو خلاصه خشپش زیاد است دیگه. باید دیگه اونا کس از خانه کمک ویدیو می‌گیرم، هم قبل شی هم بعد شی، که مثلا اینال کس چقدر شلوغ خشپش دره و پس اون کس چقدر خالی میشه خانه دیگه. بور دوستا سیل کنیم دیگه. بیننده برنامه از مو باشین، امید که از برنامه از مو خوش شمو بایه دیگه. اگر شاید جالب نیه، ولی بازم خیر دیگه، حمایت کنین دیگه، لایک، سابسکرایب، کامنت حتما کنین دیگه. باین که برد. خو دوستا، اینی کس خانه دیگه، می‌خوام دین یه به یک طرف شه دیگه، یعنی آشپزخانه دیگه از او رو ده ای رو شد. البته اونش کم کم نوش کس مال خوار مثلا، چون خوارم خود 11 اینجی مونه، مو خود کس موریم اون خانه شتایه دیگه. نیم خشپشای از مویه و اینم کس خشپشایه، نان ایتسایه. ده ای طرف دو نفر هسته دیگه. نیم خشپشایه، باین که برد. یعنی شتا خوار بزنه که داخل شی خواران بزنه. یعنی بایکای از مویه، از مویه. البته این خشپش از مویه دیگه، اشتباه منده. ایش هم اتاق دیگه یه دیگه. نقم کسل خشپش زیاد است دیگه. دوستان اگه چرا بی‌حجاب استی ای خالی. خو دوستا، این اتاق از مو دیگه. اینا کس بردم شو، تنها چیز که ده ای اتاق مونه تخت مونه و قدای نیشه. یعنی برار مو البته ساعت 9 بجه صبح است که مو ره بال کده که باین که بورین که کوچ‌کشی درین دیگه. از این موری با امان خدا هتل عزیز دیگه. تاکسی های کم ده وسایل از مو برسیدن، تاکسی ده دیگه. مو بوریم دیگه، از مسیر راه ما ویدیو می‌گیرم، اگر اونجی شدم ویدیو می‌گیرم دیگه. بوریم به امان خدا. اینیم کس جایی که مو بودیم. خو دوستای عزیز، دیگه خانه تمیز کردیم. فقط مال وسایل خور من داشت خانه که مربوط خود چی میشه دیگه. اینجاش کس مو کلان تمیز که مربوط مو شد، خشپشان جمع کده، بیگار چی بودک دیگه. ایشم که مایم دیگه چادر پشت پوشم، باز دوستا باز نگه که چرا چادر نپوشتی. اینا کلان مربوط مو شد که مو تمیز کردیم دیگه. با امان خدا اتاق عزیز دیگه. باش اتاق خوار هم نشان میدیم. البته اینجا در اتاق هست، هیچ کس بسته، هیچ اجازه نداریم، از اول بسته بود دیگه. اتاق خوار مزنایه. یعنی هم بیرون اون ده او سمت کس چی همو ایندیپندنت گفته هسته دیگه. با امان خدا. دوستای عزیز، مو امروز روز آخر بود دیگه، می دقیقه آخر دیگه مو خلاص شد دیگه. از این موریم دیگه، خداحافظ، با امان خدا. زنیا که وسایل از مو دیگه هم دیگه خانه داشت نشان میدم دیگه، این وسایل از مویه خیلی زیاده دیگه، پوره ده بال که تختم پوره باز صد کس باز خانه رو نشان میدیم. خب دوستای عزیز، مو بالاخره در خانه رسیدیم. قبل از اینکه گفتنی شروع کنم، دوستا نگن که چرا چادر نپوشته، چون که خانه را یا ساعت کس تقریبا کس 6 شامه، این کس البته ساعت 7 کس کم کم آور کس موره، شام شده موره. در اینجا کس بس نگن که چرا چادر نپوشته، امداد خانه هست دیگه چادر نپوشته، چادر خو من مپوشم دیگه. کس یک کم یخ برده، شاید یخم ورختایی گوری کپ بزن یخ هسته دیگه. نزدیک شب که مرسه که یخ میشه دیگه. خب بگذرم از چیزا، ما کس قرار بود که چی کنم، ویدیو از خانه بگم، چون ویدیو خیلی کوتام دادک، خیلی کوتام دادک، زیاد ویدیو گرفتن نتونستم. باز آمادم که مینیم بخیر از خانه ویدیو گرم. آمادم ساعت 11 آمد ده خانه، 12، 3، 1، 2، 3، 4، 5 آچ کشتم که چی خلاص نشد. چرا خیلی اعصابم خراب کردک؟ چون که یک هفته پیش مو آمد خانه سر کتو، یک فامیل دیگه ده اینجا بودک، باز گفت که یه فامیل برم مطمئن خانه‌شم کسته کم کاستش کسته خلاصه برآورده نمیگه، یعنی مثل خانه دیگه تازه خانه کسته مخم شما بدی. اما دی باز مو دیگه دمزود کسی خواسته هم ده اینجی پول پیش برده هم از مو گرفته، یعنی چون که میگه که مثلا خراب نباشه، هیچ نباشه، از خاطر کس میگه موش خانه سالم میدی، از خاطر کس بچه 1400 کس گرفته، یعنی پیش پرداخت چی. باز در ضمن ازو کرایه خود خانه هم گرفته، مثلا ماهیانه کس 2000 باشیم چند صد میشه، باز ماها کس میگه تا می باز ماه زیاد می دیگه. باز این ماه کس 2000 بچم 2600 شد که 800 شد، خلاصه گرفته. این چه که ما ده از یک طرف تاکسیوان اعصاب از مر خراب کرده، کرایه از اون راه را گرفته دور درست کرده. نگه مو دفعه پیش ده 25 دقیقه آمدی، این دفعه کس ده 35 دقیقه آمدک. باز از خاطر کس کرایه ماشین بال برد، کرایه ماشین بال برد، نه که مثلا کرایه ماشین 31000 شده که 31000 دلار شد، باز وقت از مو 63 دلار گرفت، چون که مو هم ده وسایلش گرفته، این سایش گرفته، چون که وسایل حساب نمیشه، فقط مو خود دم حساب میشه. خب اوش بالاخره اوش گرفت، گفتی فدای سر از مو. هم ده خانه سرم که تازه هم ده نمی‌دونم اجاق گاز که ندارم، تا گاز برقیش او کسم خراب گفت، بعدی ما دیگه میره گفت هیچ کس میال فعلا پرداخت کنین. شیراش کس تازه در جور منه. خلاصه اتاقایش کسان قرار بود فرشای زیر بال کنه یا بوشه، خلاصه یا فرش نو میره یا مو فرش موشه تمیز میره. هم مثلا فرشاش مو بوی میدیه دیگه. دم درگش بود یک دونه آیی بود، او آیی بخیر پوز میدک تا همینجا شده ای طرف و که دیگه از خو خلاصه گفتیم الش کن دیگه، هیچ حوصله چی نداره دیگه جنجال کنی، جنجال کنی. البته یعنی حوصله دیخی میخی نداره ناراحتی که بگی که خو خیر بالاخره هم ده خانه خم ده خلاصه خود مو جس جونیه، چون که افغانی کس وسواس دیگه، دوسرا خانه خو جس می‌سازه یا خانه که میگیره خوب چی باشه دیگه، این از صاحب دل چی باشه. باز ما دیگه باز خود اتا که تو کم گفت یعنی چی که مثلا این کس باید خانه رو میده، باید خوب تمیز کرده جسشون بده، ولی چرا من فرشاش نه دیگه. خلاصه میتسا بازاخت مو که صاحب خانه نه، مو کس که مثلا دستیارش هسته، بازم ده بازاخت سنا او خوشم ده چی کده مو تمیزیم، بازم گفت نه خود مو تمیزیم. باز خود خلاصه خانه ما جمع جور کردیم دیگه. کمداش خراب بوده، گناهش هسته که هفته بعدی ما جور نه یا خلاصه گفت هر وقت که ما بس حتما درش زنگ می‌زنه دیگه. خو ازو بگذریم دیگه. خلاصه خانه را چیز گفته که مو شما تحویل میده، او چیز نبود، ولی بازم خیر مو خود مو ده جس جور چون که خانه باید صاحب دل آدم که باشه، خو باید خود دم جور کنه. خو ازو بگذریم، ناشکری ننم، چون که اما دیگه بعد از چند سال ما ده جایی که می‌خواست رسیدیم، هم ده خانه خود گرفته دیگه، ارزش هیچ چیزا نداره دیگه. گفتم از خانه ویدیو بگیرم، هنوز خیلی چیزاش منده تا جور نکرده، باید مثلا هنوز همون کسایی که کار منه، مثلا وای فای که وصل منه، مثلا درگاه، مثلا قلفکای چیزاش جور نه، اوناش هنوز منده. من هم تونستم از اونها ویدیو بگیرم، چون شاید باز اجازه نداشته شه. خلاصه گفتم ناراحتی پیش نه، از خاطر کس گفتم خیره، ویدیوی بعدی انشالله باز حتما خانه رو د شمو نشان میدیم. دیگه امروز که استه وای فای شو نداره، هنوز تمام نشده دیگه. تختای شارته، تختای شو باید جابجا کنی. باز حتما در برنامه بعدی حتما خانه رو د شمو نشان میدیم که مثلا چه رقم استه. قیمت هم حتما موگم که مثلا ای خانه که مو گرفته مثلا قیمت چنده، ماهیانه، سالیانه که مو نداده، مثلا ماهیانه داده، چون هر ماه که چی شد باید پرداخت کنه. و خلاصه قانون چیزایی که داره باید همون چیزا باید چی شد. مثلا میگه اگه شما یعنی ما کسی ماه بعدی شاید نباشین، برین سفر، برین این چیزا کنین، از خاطر کسی باید او وقت دیگه یا کرایه خانه رو مو وقت چی کنین یا کسی مو کسی ما خانه از شما می‌گیره. از خاطر کسی سالانه نمی‌گیره، ماهیانه می‌گیره که در ضمن ازو خانه رقم میده که مثلا مو دائمی بخره. دیگه اوش کسی مو نمی‌تونست بخره. چرا؟ چون که مو تازه آمده، باید یک نفر کس چی بگه ضمانت کنه که او کس ضمانت ننه بلده آدم دیگه باید خودم چی کنه. باز خوبه کیس ورکر از مو، البته همه مهاجر باید کیس ورکرش کمک کنه. مثلا یا خانه ضمانت بلده یک سال دیگه، چون که از طرف دولته، باز یک سال دیگه اوش مربوط خودم میشه، یا خانه دیگه می‌گیری یا امی خانه رو می‌گیری، دیگه او کس مربوط خودم میشه. دیگه از بگذریم دیگه دوستا، دم شو ویدیو کردم خدافظی کتو، باز گفتو چی یک کم وقت ادیت کتون خیلی چی بود، تیز تیز گپ زدم، از خاطر کس گفتم باید آستا آستا کنم. باز یال که بازم آمدم، یخ خوردم مره دان بیر بیر منه یاد رفت که چادر خو بپوشم، چون چادرم د بال بود، قد وسایل بود، وسایل جابجا کتم کردیم، گفتم ویدیو ختم میشه، چون که ما صبح ویدیو شنم، یعنی امروز که شما ویدیو سن، این ویدیو که دیروز رکورد شده، یعنی گرفته شده. گفتم باید دوستا بگم حداقل. خیر، بس برنامه بعدی کسی بس حتما خانه نشان میدم. البته چند دفعه تکراری گفتم خانه نشان میدیم. خیر، بخشش باشه. دیگه دوستا حمایت کنین دیگه، لایک، سابسکرایب، کامنت من کنین دیگه. خانه از مو خدا قدمش میگه نیک کنه دیگه. خلاصه خوش باشه دیگه، آرام باشه. همه مهاجرین یک روز بخیر انشالله هم بمیش بایم می‌تونه خانه بگیره، می‌تونه خوشحالی کنه، بگم دید خلاص از سر خانه زندگی خو رسه، متکم سر خانه زندگی خو رسه. آرزو دارم همه مهاجر بایه سر خانه زندگی خو برسه دیگه. شما بگین آمین دیگه. ما هم دعا کنم، شما دعا کنین که واقعا که چیز که مثلا وقتی مو در اندونزیا بوده خیلی زجر کشته دیگه. خلاصه شکایت نکنیم از اندونزیا، خیر دیگه، یک دوران بود دیگه گذشته. اگه دوست داشتین یک روز من میشیم قصه مونم که در اندونزیا چه رقم بود، چه رقم نشد، چه رقم تیر شد، از مو چی کار، مثلا مو چی کارا می‌تونست کنیم، چی کارا نمی‌تونست کنیم، اصلا اجازه کار داشتیم یا نداشتیم. حتما شما کامنت کنیم، ما حتما یک روز میشینیم قصه نم بلده شم یا حتما لایو بلده شم، چون که اصلا لایو نموندم چینل خو. دیگه خداحافظ شم، با امان خدا دیگه. لایک، سابسکرایب، کامنت من یاد شم نره. اینجا خیلی یخ شده، یخ گرفته مره دیگه. دان بیر بیر نه، بس دوستا کامنت بگو چطور ترس آورده تیز تیز گپ می‌زنی یا که چرا بیر بیر مونی یا چرا اورخدای مونی. من خیلی یخ کرده، چپلی هم پای کردم، بیا کفش پای کردم، چپلی پای کردم، ده یخی چادرم که نپوشم، بازم بخشش باشه دیگه دوستا. خداحافظ شم. بازم میگم ما رو حمایت کنین، لایک، سابسکرایب، کامنت، شیر حتما کنین. کامنت ضرور کنین که سابسکرایب ضرور کنین، کامنت ضرور کنین که ما بفهمیم که مثلا امی بگم چقدر دوستا ما را مثلا خوش داره، چقدر دوستا مثلا، دوستا حتما بچه نمید. البته اگه بچه آمد خیر اشکال نداره، ولی کامنت بدین، یک دن قلبم که بدین ما مرا خوش دارم، یعنی پر انرژی میشم، انرژی می‌گیرم تو یک دانه کامنت چون یا برنامه جور میشم که دمی عالم کس کامنت که یک دانه دو دانه میاد خوشحالی نمو از وقت میگم او دوستان من برنامه خوش کرده، باز باید این دفعه برم سعی کنم برنامه بهتر جور کنم. ولی امروز کس برنامه کم بلده شم جالب نبود، ارقم سردرگم بود. بازم بخشش باشه، بزرگ باشید دیگه، پر حرفی ننم دیگه. امید که از برنامه خوش نشه، می‌دونم که زیاد جالب نبود، ولی بازم خیره دیگه، شما حمایت کنین دیگه. خداحافظ شم، با امان خدا دیگه. لایک، سابسکرایب، کامنت بازم گفت یاد شم نره. یا خداحافظ، خوش دارم شما را دیگه، حمایت یاد شم نره دیگه بازم. بای بای.